بلوچی چپل جو کہ ثقافت کی پہچان ہے، جس کا آغاز تقریباً ایک صدی پہلے ہوا۔ اس کی ایجاد مشرقی علاقوں سے ہوئی۔ کوئٹہ کے بازاروں میں رنگ برنگے بلوچی چپل باہر سے آنے والے لوگوں کو اپنی طرف متوجہ کرتے ہیں۔ بازاروں میں سجائے گئے بلوچی چپل اپنا ایک خاص مقام رکھتے ہیں۔ بلوچی کلچر میں یہ چپل ہر قسم کی خوشی کے موقع پر ثقافت کی نمائندگی کرتی ہے۔ مختلف اقسام کے بلوچی چپل جیسے مری بر، بالاچ کٹ، سرمچار کٹ، بگٹی کٹ، مینگل کٹ وغیرہ علاقائی اور ثقافتی مماثلت سے بنائی جاتی ہے۔ دا بلوچی ءِ چوٹ ءِ، دا بھاز فیمس چوٹ اسے، دا صابر اٹ جوڑ مسنے، کیمل کلر دا پانہ اور دانا شیف ٹائر لگوک ءِ اور دا ہر جگہ ٹی پسند کیرہ تے، بھاز زیادہ پسند کیرہ تے۔ دا ٹائر دا صابر جوڑ مسنے، صابر اٹ جوڑ مسنے۔ دانا کل ہم فیمس انگا گڑا دا اسٹمپنی ءِ، دا پارہ اسٹمپنی دا بھاز بہترین۔ اور دا ٹائر سول پانہ نن، دا ٹائر سول it جوڑ مسنے، داڑان بغیر ناکارہ ءِ۔ اور داڑکن ہم خاص the use مریک، دا ٹائر سول داڑکن خاص استعمال مریک۔ ہاتھ سے تیار کی جانے والی بلوچی چپل کی خاصیت صرف اس کی خوبصورتی ہی نہیں، بلکہ پائیداری میں بھی اس کا کوئی ثانی نہیں۔ بلوچی چپل تیار شدہ دستیاب ہونے کے ساتھ ساتھ آرڈر پر بھی تیار کی جاتی ہے۔ مختلف شہروں سے سیر و سیاحت کے لیے آنے والے لوگ بڑے شوق سے بلوچی چپل خریدتے ہیں اور تحفتاً اپنے عزیز و اقارب کے لیے لے کر جاتے ہیں۔ بلوچی چپل عام طور پر استعمال کیے جانے کے ساتھ ساتھ بلوچی ثقافتی رقص میں بھی استعمال ہوتی ہے، جو کہ ان کے لباس کے ساتھ خاص طور پر بھی استعمال ہوتی ہے۔ بلوچی چپل کے علاوہ بلوچستان میں ہاتھ سے بنائے جانے والے رنگ برنگے خوبصورت خواتین کے بلوچی لباس ثقافت میں اپنا ایک خاص مقام رکھتے ہیں، جن پر کی گئی کڑھائی وہاں کی خواتین کی ہنرمندی اور محنت کی اعلیٰ مثال ہے۔ یہ لباس بلوچستان اور ملک کے دوسرے شہروں کے علاوہ غیر ملکی لوگوں میں بھی خاص مقبول ہے۔ بلوچستان کے مختلف علاقوں میں اس کے باقاعدہ دستکاری اسکول ہیں، جو کہ لوگوں کو کام سکھانے کے علاوہ یہ لباس آرڈر پر تیار کرتے ہیں۔ سر، انو اے پشک ہمے دیما مکمل و تیار نہیں بالکل، لیکن اے مہنگا ایں، ایشی گودے جند بھی مہنگا ایں، 2000 والا گودے۔ اے ہمرا انو کہ دستا ایں، اے تقریباً ہما گروپ مطابقا کہ دوچگا ایں نی، اے مکمل 10، مطلب یک ماہ جائیں دوچائینگا تیار بی۔ ایشان علیحدہ دوچاں، ایشان گوشاں کش، اے علیحدہ تیار باں، ایشان گوشاں جالر، ایشان گوشاں چیلکو، ایشان گوشاں چم سرمگ، ایشان گوشاں وٹ، یا ہر چیزے ایشی علیحدہ بزاں دوچگ لوٹی تیار بیت۔ اے انو پندول انت، اے شلوار انت، نو اے ٹکے حساب، اے ٹک انت، اے ٹکا را گوشاں بلوچ پاگ، اے انو وٹ انت، کشانی توکے وٹ انت۔ اے کشاں کہ جتگاں، اے دیمے جالر انت، جالر دیما اے ٹک باں، اے ٹکے نامے بلوچ پاگ۔ اے لیکن انو پشک مکمل تیار نہ، اے کہ تیار بہ بی، ایشی قیمت 30,000، 30,000 کمتر اے پشک تیار نہ بیت۔ اے مہنگا ایں، شیشہ اے مہنگا تر بھی ہست انگو۔ یک پشکی کہ تیار بی، دوچی نام انت گل، آ گل 50,000، 60,000، 70,000 کمتر تیار نہ بی۔ یک گل یہ قیمت 2,000، یک گل یہ قیمت 3,000۔ ہما دوچے جندے مطابق کار داری نہ، مہنگا ترین ہستے۔ او اے بھی مہنگا انگو۔ انو مشرا بنائینگا، لیکن انو مکمل تیار نہیں۔ رنگ برنگے خوبصورت بلوچی چپل اور بلوچی کپڑے ملک بھر میں بلوچی ثقافت کو اجاگر کر رہے ہیں۔